ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غازى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021، 6-ئاينىڭ 12-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھازىر پۈتۈن غەرب دۇنياسى دۆلەت باشلىقلىرى ياۋروپادا دېگۈدەك، مەسىلەن، جۈمە كۈنى يەتتە دۆلەت يىغىنى باشلاندى. بۈگۈنگىچە ئاخبارات ئېلان قىلامدۇ دەپ ساقلاپ تۇردۇق. بۈگۈنمۇ يوق، ئەتە يەكشەنبە بولماسلىقى مۇمكىن. لېكىن باشقا تور بەتتىكىلەر بۇلارنى ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى بۇ توغرىدا ئېلان قىلدى ۋە ئوتتۇرىغا قويۇپ تالاش-تارتىشمۇ قىلدى. بىز ئەمدى ۋەتەنداشلارغا شۇ ئاخباراتنىڭ ئۆزىنى كۆرگەندە بىر نېمە دەيلى دېدۇق. تۈنۈگۈنلەردە ۋەتەنداشلارغا مەن سۆزلىگەن لېكسىيەمدە شۇنداق بىر گەپنى ئېغىزغا ئالدىم، ۋەتەندىشىم. غەربىي تىنچ ئوكيان نىزامنامىسى 1941-يىلى ئىمزالانغان دېگەن، ئېنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم، بۇ قېتىم يەنە ئىمزالاندى. مەسىلەن، ئەنگلىيە ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا پىرېزىدېنت جو بايدېن بىلەن بورىس جونسون، ئەنگلىيەنىڭ ۋەزىرى ئوتتۇرىسىدا ئىمزالاندى. ئەمدى ئارىلىقتا مۇشۇ كۈنلەردە، دەل مۇشۇ كۈنلەردە 11-كۈنى تۈنۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىدا دۆلەت مەجلىسىدە يەنە ئۇيغۇرلار توغرىسىدا بىر گۇۋاھلىق يىغىنى ئۇيۇشتۇرۇلدى. ئەمدى بۇ تاسادىپىي، ۋاقىتنىڭ تاسادىپىي ئورۇنلاشتۇرۇشىنى بىلگىلى بولمايدۇ. بۇ توغرىدا خەۋەر، رادىيو خەۋەر بەرگەنىكەن، مەن تەييارلىمىدىم. ناھايىتى تەپسىلىي سۆزلىنىپتۇ. مەسىلەن، ئادرىيان دېننېز، يەنە ماركو روبىيو سېناتور ناھايىتى تەپسىلىي توختىلىپتۇ، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە دەل شۇ 11-كۈندە جۇڭگونىڭ دىپلوماتىيە ئىشلىرىغا مەسئۇل ياڭ جيېچى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنغا تېلېفون بېرىپتۇ، تېلېفوندا سۆزلىشىپتۇ. ۋاقىت جەھەتتىن ئېيتقاندا، بۇنىڭغا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ۋاقتى يەتمەيدۇ. ياڭ جيېچى نېمىشقا ئالدىرىدى ۋە ياكى نېمىشقا جىددىي ھالدا تېلېفون بېرىپ، ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپىنىڭ ۋاقتىنى ئالماقچى بولدى؟ بۇ تەرىپى سىز بىزگە نامەلۇم. لېكىن ھازىر تور بېتىدە ھازىر كۆرۈپ چىقتىم، جاڭ سىنجې، سىلەر بىلىسىلەر، مەن كۆپ تونۇشتۇردۇم. ئۇنىڭ قويغان ماۋزۇسى نېمە دېسە، ھازىر جۇڭگو چاۋشيەننى قۇربان قىلىپ ياكى چاۋشيەن دوستىنى سېتىۋېتىپ دېگەن مەنىدە، سېتىۋېتىپ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىنى ياخشىلىماقچى بولدى دەيدۇ. بىز بۇنىڭ كەينىدە ئاخىرقى لېكسىيەدە سۆزلەيمىز. ھازىر ئەمدى بېشىدىكى، باشتىكى سۆزۈمگە قايتىپ كېلەي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. غەرب تىنچ ئوكيان نىزامنامىسى ياكى ئەھدىنامىسى. بۇ 41-يىلى، 1941-يىلى ئىمزالانغاندا، مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن بىرسى بارتى، مەن تۈنۈگۈن دېدىم، بىر ئۇقۇم، بىر كاتتا نېمە، بىر ماددا بار ئىدى. بۇدۇق نىزامنامىغا ئۇنداق ماددا كىرگۈزۈلمىدى. شۇنىڭدىن قارىغاندا ئەھۋال يۇمشاپ كەتتىمۇ دەپ گۇمان قىلدىم. سەۋەبى قايسى ئەھۋال يۇمشاپ كېتىدۇ دېسىڭىز، تەيۋەنگە ئايروپىلان چۈشتى، ۋەزىيەت بىراقلا كۆتۈرۈلدى. پۈتۈن دۇنيا بويىچە ۋەزىيەت كۆتۈرۈلۈپ كەتتى. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئوتتۇرىسىدىكى ۋەزىيەت پۈتۈنلەي كۆتۈرۈلۈپ كەتتى، ۋەتەندىشىم. ئاندىن ۋىليام ۋېكېر دەيدىغان يېڭىدىن بىر تور بەت، بىر ياش بالا، خىتاي بالا ئىكەن، ئوتتۇرىغا چىقتى ھازىر. بۈگۈن ھازىر ئۇنىڭ سۆزىدە نېمە دېدى دېسىڭىز، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھازىر ھەل قىلغۇچ دەۋرگە كىرىپ كەلدى. ئەمدى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ كېيىنى ۋە كەلگۈسى ھازىر ئۈچۈن ئارتۇق ۋاقىت قالمىدى. نەتىجە نېمە؟ بۇ توغرىدا بىر نەرسە دېمىدى، ۋەتەنداش. ئەمدى ئاشۇ غەربىي تىنچ ئوكيان نىزامنامىسىدا مىللەتلەر ئۆز تەقدىرىنى بەلگىلەيدۇ دېگەن سۆزنى كىرگۈزمىگەنلىكى ئۈچۈن، تارىختىكىنى قايتا تەكرارلىسىمۇ، شۇنى كىرگۈزمىگەنلىكى ئۈچۈن، ئەمدى بىراز بوشاپ كېتىش بولامدۇ دەپ مەن ئۆزۈم شۇنداق ئويلاپ قالدىم. خۇدا ئۇنداق بولماس، ۋەتەندىشىم. ھازىر يەنىلا يەتتە دۆلەتنىڭ ئاخباراتىنى كۈتۈپ تۇرۇۋاتىمىز. ئەمدى ھازىر ياڭ جيېچىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئانتونى بلىنكېنگە تېلېفون بېرىپ، چاۋشيەن مەسىلىسىدە يول قويىمىز، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ياخشىلايمىز دېگىنىنى جاڭ سىنجېنىڭ دېگىنىدەك بولسا، ئاڭلاپ باقتىم ئۇنىڭ دېگەنلىرىنىڭ ھەممىسىنى. دېگەندەك بولسا، بۇ ئەمدى ھېلىقى سېتىۋېتىش شەكلىدە، مەسىلەن، جۇڭگو چاۋشيەننى سېتىۋېتىش شەكلىدە ئامېرىكا بىلەن ئىتتىپاقداشلىقنى ئەسلىگە كەلتۈرۈش. ئىش مۇشۇ يەردىلا توختاپ قالسا بولىدۇ، ۋەتەندىشىم. لېكىن سىز بىزچە، بىز ئويلىغىنىمىزچە بولماي، بۇنداق ئىشلار يەنە باش تەرەپ كېڭىيىدىغان بولسا، ۋەتەندىشىم، ئىنسان ئەندىشە قىلىدۇ، ۋەتەندىشىم. چۈنكى سىزنىڭ ۋەتىنىڭىز ئۇيغۇرىستان 1945-يىل 2-ئاينىڭ 11-كۈنىدىن 2-ئاينىڭ 14-كۈنىگىچە. 1950-يىلى 2-ئاينىڭ 11-كۈنىدىن 2-ئاينىڭ 14-كۈنىگىچە، ۋەتەندىشىم. 1945-يىلى 8-ئاينىڭ 15-كۈنى. خاتا سانىسىڭىز ئۈچ. ئەمدى ئالدىمىزدا ئۆتۈپ كەتكەن 2000-يىلى، ھازىر قارىساق، روسىيە فېدېراتسىيىسى بىلەن جۇڭگو جاڭ زېمىن 2000-يىلى ئىمزالىغان شەرتنامە. بۇ شەرتنامە ئوتتۇرىغا چىققۇچە بولغان ئارىلىقتا ھازىر بىر جۈملە، ياكى بىر خىتاي ئېزىپ كېتىپ، ياكى بىر خىتاي تېزىپ كېتىپ، 2000-يىلى جاڭ زېمىن بىلەن ۋلادىمىر پۇتىن ئوتتۇرىسىدا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئوتتۇرىسىدا ئىمزالانغان دوستلۇق، ئىتتىپاقداشلىق، ھەمكارلىق شەرتنامىسى. ئىسمى ئوخشاش. ئاي، بۇرۇنقى ئىسىملار قانداق بولسا، رۇس-خىتاي شەرتنامىسىنىڭ بۇ قېتىم مۇشۇنداق. 2000-يىلى بىر جۈملە ھازىرغىچە ئوتتۇرىغا چىقمىدى. مەسىلەن، سىنگاپورلۇقمۇ، مالايشىيالىقمۇ، ۋىنشاڭ دەيدىغان بىر خىتاي مۇخبىر بولىدىغان، ليۇشاڭمۇ ۋىنشاڭ. شۇ تونۇشتۇردى 2000-يىلىدىكى روسىيە خىتاي شەرتنامىسىنى شۇ جېنىدا، مەسىلەن، مالايشىيالىق خىتاي شۇ جېنىدا ئېزىپ تېشىپ، بۇ شەرتنامىنىڭ ماۋزۇسى مۇنداق، مەزمۇنى مۇنداق دېمىدى. ئاشكارىلىمىدى. پەقەت شەرتنامە دېدى. شەنلىكتە 16-چىسلا جەنۋەدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن ئۇچرىشىدۇ، كۆرۈشىدۇ. بىز بۇ توغرىدا ئاخىرىدا توختىلىمىز، ۋەتەندىشىم. ھازىر لېكسىيەنىڭ ئۆزىنى باشلايلى. ما بىرىنچى لېكسىيە ئۇزاراپ كەتتى، مەن بۇنى ئۆچۈرەي. ئاخىرىدا مۇھاكىمە قىلايلى ھەممىمىز. بولامدۇ؟